اولاد اكيد نحكيو على معز التروجي، ولكن زاد كيف في حلقه اليوم باش نعطيكم فكره على امكانيه الربح معنا. اليوم تنجموا تشاركوا معنا على رقم التليفون 36 300,000 وتكونوا معنا من الفايزين بجوائز طه فواياج. وكيف اليوم باش يكون معنا نحكيو فيه شويه على الطيارات الكبيره لي غران بورتور، اكبر طائرات في العالم الموجوده اليوم باش نتنقلوا بها، خاصه وقت اللي نقوموا برحله كيفاش يقولوا معناها انتر كونتيننتال. كي نقولوا انتر كونتيننتال وكي نقولوا تونسير نقولوا رحله لمونريال، باش نحكيو على مهرجان مهم للغايه، باش نعيشوا على وقعه في منتصف شهر مارس 2019. نحكيو على ليالي كرتاج، اذا كان نجموا نترجموا العباره بالصحيح. يجوز احمد العيشاوي، مرحبا بك معنا. مرحبا وليد. شنو احوالك؟ لاباس؟ يعيشك très bien. Je suis très heureux اللي كل مرة وين نعمل un petit passage un petit coucou بحذاك ومع الشمس ومع الطقس البنين هذايا. ما تنساش مازلت كي جيتك من موان 42 الجمعة اللي فاتت. صح عليك. دونك الواحد ترجع فيها الروح كما نقولوا. موان 42 ممكن اللي يسمعوا فينا اغلبيتهم ممكن ما يسافروش الاماكن الثلجيه بالطريقه هذه، اما كاسكو سافي معناها ان الواحد يعيش في مدينه ولا في بلاد ولا في منطقه تكون درجه الحراره نتاعها 42 درجه تحت الصفر. انا وقت جيت لمونريال معناها اكثر حاجه شفتها موان 27. سيتي جوباب معناها تنجم ما تخرج. انت جيت في الربيع معناتها تعيش في الكونجيلاتور فيك اسخن معناها. قال لي شو طموحاته هو انه يدخل في دون اون بول هكا ويغم على راسه ويعمل يونيبرناسيون. بون malheureusement c'est pas حتى الجويي والجوان بتاع تسخن هي الدنيا تولي فيفابل بلوز موا من افريل مارس في مارس مع الفيستيفال نتاعنا مع الفيستيفال. دونك كان يوخر الفيستيفال ما فماش ما نخرجوش من البيت. نقعدوا غادي دونك ما تطرقش في الموان 40 ولا موان 42 معناها ريالمون الواحد يخرج يدور يقضي ولا لا؟ وليد البلاد اللي فات معناها اون هارموني متناغمه مع طبيعه الطقس نتاعهم. تو تي شوفي تو تي الكيران شوفي. الشارع كيف هو؟ الشارع يا بو دو جون كي سيركول ا معناها الحقيقه. تخرج تاخذ البوس والمترو كيفاش تعمل؟ البوس لي بوس سون شوفي، لي مترو سون شوفي، لي سوسول سون شوفي. حاجه اخرى البرد نتاعنا quand il fait on est à 2 ولا 3 degrés تحسوا مش في العظم، في التختوخ نتاع العظم يدخل داخل غادي باسكو معناها يا با دوميديتي غادي تبدا في الموان 20. دايوغ تو فينو وليد هذا وليد موان 20 موان 25 لما الثلج يبدا يصب سي فينومين فيزيك. لما الثلج يبدا يصب تنجم تخرج حتى في نص يد باسكو يا با دو فروا. وقت الثلج يقص البرد يولي طالع من اللوط كيما عندنا ولا في الشمال الغربي ولا في سي فينومين فيزيك ان فيت. اما لازم ترد بالك لا تمس وذنيك ولا خشمك. اي لا هذيك ايفيتي كومبليتمون باسكو بون تقف 10 15 مينوت. انا سخيل تفدليك من الاول يقول لك تقف 15 مينوت في الشارع معناها تعمل هكا وذنك تجي معك مانيش بعد برشا عليها. عملت الحكايه لا مازال لا باس ربي يخليهم لك. حاجه اخرى في مونريال هو مثلا المباني الكبيره والعمارات والادارات وغيره هما كلهم معناها انتر كونيكتي بلي سوسول سورتو في وسط البلاد. معناها انت ماكش محتاج انك تخرج للشارع كاريمون باش نجم تتنقل. ريزو دو ديدال معناها كي علاش قلت tout est communicant, tout est fait pour faciliter la vie du monde et du peuple في وسط الشتاء باسكو من دريان معناها 6 7 اشهر سي لو رابورتي. معناها احنا ملمديه التوانسه وناخذوا ونقبلوا علينا وكل هما بيدهم معناها مالي البلاد كما نقولوا لي كنديان. معناها كل 6 7 اشهر لابد انهم يعملوا دعس على فلوريد ولا على المكسيك ولا نجموا بربي الشامبيونات بتاعهم تاع الفوت كيفاش تقف في الشتاء ولا تيران مع يا با شامبيونات في الشتاء. فما شامبيونات في الربيع وفي الصيف وفي الشتاء عندهم لو سبور ناسيونال اللي هو لوكي سور غلاس. لوكي ولا هي سال كوفيرت ولا هي سال كوفيرت ومسكره. حاجه اخرى ممكن زاد لازم نقولوها انه الكوميون نتاع مونريال معناها ما نحبش نقول تعاني لا، ولكن من المشاكل اللي عندهم برشا هي انهم كل عام براتيكمون يتلزوا انهم يعاودوا الكياسات نتاع منطقه من المناطق على خاطر الكياسات بالثلج وبالملح وكيذوب اتسيتيرا يطرشق الاسفلت نتاعهم الزفت نتاعهم حاشاكم. دونك ويل سورون اوبليجي ديما باش يعاودوا يكيسوا من جديد. علاش يخليهم بالحفر كيف نحن؟ ابسوليومون سامحني كان يخليهم بالحفر كيف نحن. عليه انت عايش ما تقلقناش احنا نورمال كيساتنا كيك نورمال تقوم ثوره في البلاد. مي نو لافونتاج كيما قال وليد تو نسكول تشكي من لي ترافو اللي صايرين في مونريال انه كل عام الكياس يقوى عليه. يتشقق لو طون تري الكليما تري ديفيسيل
mais tu as l'avantage un peu انك تشوف فلوسك معناها كي تعطي فلوس contribuable كل عام les impôts بتاعك ترى كل صحيح برافو عليك دونك ترى فلوسك وين ماشيه تراهم في الكيسات وتراهم في الصحه زاد على خاطر زاد السيكتور بوبليك في كندا وفي مونريال في الكيبيك على الاقل سي ان سيكتور بوبليك سي ان سيكتور دو سونتي بوبليك gratuit ما فماش كلينيكات راهو في كندا apparemment c'est gratuit مش في امريكا c'est gratuit ben c'est gratuit اذا كان تمشي فما ناس جاو غاديكا qui ont mis un bébé au monde وحطوا 20,000 و 25,000 دولار معناها على لي كنديان ما نحكيوش على التوانسه اللي جاو غادي يخدموا في مخاخهم نحكيو على فما اون بتيت كوتيزاسيون صغيره نتاع الكارت سولي نتاع الكارت دو سوان ولكن سي ان سيستيم اللي اما لو سوان اي بوبليك Le soin est public, oui, mais Walid Saad, tu as besoin d'un rendez-vous avec un médecin, تلقى روحك sur une liste d'attente. متفقين لا نحكيو على السيستم مش معناها خير ولا مش خير اي مش نحكي معناها خير اما pour les urgences on est servi معناها normalement. قال لك رونديفو 3 سنين مع طبيب واحد يوم ربي يموت لا كي تاخذ 3 شهور 6 شهور تسمى باهي ديجا مي في قلب بعضها تهز بعضها باهي خلينا نرجعوا نحكيو على الفيستيفال هذايا دونك اسبوع ثقافي تونسي كندي او اسبوع ثقافي تونسي في كندا نحكيو على ليالي كارتاج ساعه المهرجان هذا باش يكون كيف الليل مادام نحكيو على ليالي كارتاج اسمع علاش سهريات معناها. Exactement. Et puis c'est un nom qui est un peu noble aussi. On parle des soirées il y a Carthage ou il y a Montréal et puis qu'on appelle les soirées de Carthage. On va prendre la soirée, c'est les nuits de Carthage à Montréal. C'est esthétiquement c'est joli. Donc de quoi il s'agit? Alors que là c'est une fête à festival c'est l'idée est partie du fait que j'étais quand même le festival du Jasmin اللي هو تقريبا يقعد نهار ولا يبدا ميدي وفي جورني مي نهار تونسي خلينا نقول اكزاكت ولكن في الشتاء ما فماش حاجه كبيره فما حفلات خاصه فما حفلات الخاصه ما تستجيبش ما هياش des soirées culturelles قدر ما هي sous le chapelet نتاع الكوميرسيال وليد فon a décidé un peu قعدنا خممنا qu'est-ce qu'on peut faire on est passé par la Véranda donc la Véranda est un organisme à but non lucratif donc كي نقولوا but non lucratif الناس ما تلعبش معناها في الكندا وليد دوروا ما عندكش تحطوا في مكتوبك بيان سور قانون وكلمه بحسابها سينو ينزلوا عليك نزله نتاع الممات معناها ما يلعبوش Et on est parti un peu dans ça. Donc c'est un festival multidisciplinaire. On a essayé un petit peu de toucher à tout. Femme musique albinine, femme théâtre, ou femme cinéma. C'est une première expérience. أصعب حاجة هو الديبار هو la mise en place d'un projet d'une structure mais on essaye un peu de الفيستيفال وقت يبدا وقت نشوفه ولو كان نعطيو فكره سورتو على البروغرام اللي يستنى في التوانسه وغير التوانسه الموجودين في مونريال اليوم. Absolument. Donc j'aimerais juste ouvrir une petite parenthèse qui est importante aussi. Thomas, vous êtes nos partenaires. Et donc, vous êtes nos partenaires. Moi seulement vous couvrez l'événement, mais vous êtes nos partenaires médiatiques. Et je saisis l'occasion un peu pour te et vous remercier en tant que structure, parce que la confiance, je pense que ça se mérite aussi. Ça se travaille et ça se cultive. Donc نعتز بها ان شاء الله تكون في محلها ان شاء الله ان شاء الله فما كلمه وان شاء الله ربي يسهل. دونك لي زارتيست قلنا لو فيستيفال نهار الافتتاح وقتاش يكون؟ باش يكون نهار الجمعه ان شاء الله 15 مارس avec la très belle et la sublime Ralia Ben Ali qui va venir donc de Bruxelles pour faire ravir un peu son public sur le théâtre du Rialto qui est l'un des plus beaux théâtres de Montréal. On aurait pu faire dans des établissements moindres que ça لكن نحبوا احسن ما فما لتونس. اوكي دونك الفيستيفال يتولد كبير خلينا نقول. هذا هو plus haut tu vises حتى كان تطيح tu es un peu dans les normes فهمت. mais si tu commences bas باللي باش تقعد ديما تحت البار. اسم تونس في اللعبه. برافو عليك هذا تقريبا هذه الموتيفاسيون الاولانيه لانه معناها انك سامحني في الكلمه تبريكول حاجه ما
bricole وحدك بعيد. Mais pour la Tunisie, essaye un peu d'être sous ton meilleur jour possible. أحلى تصوير. Très bien. باهي دونك غالية بن علي سهرية الفتاح، السهرية الثانية؟ السهرية الثانية نهار السبت دونك سي لو سينما باش ناخذ الفيلم تاع بابا هادي. نتاع دونك اون ريفيرونس لهادي جويني الله يرحمه زاد سي ان ميلونج بين السينما وموضوعنا الثقافي والفني. Absolument, c'est une icône et c'est le chef de file de la musique tunisienne aussi. Et puis c'est un film qui est réalisé par Bent Weldo, Claire Benhassine. الحقيقة برشا pour une première édition برشا عاونونا برشا on fait des sacrifices معانا parce que c'est un projet qui se travaille à plusieurs. Chacun de son côté pour finalement essayer un peu de produire et de présenter Hajj qui est au niveau de l'espérance de chacun. Donc Baba El Hadi نهار الاثنين عندنا le magnifique, je dis magnifique على خاطر الموسيقى تاع حلوه elle est universelle. تفهم بعد علاش اسامي كيما غاليه كيما احمد الماجي اللي باش نتحدث عليه توا parce que c'est des gens qui ont une musique qui n'est pas seulement tunisienne. D'accord. Tunisienne mais aussi universelle معناها تنجم يقبلها اي حد ويسمعها ويفهمها. كندا اكثر بلاد كوسموبوليت واكثر بلاد ضم ثقافات واكثر بلاد محلوله على العالم. صحيح. رغم المسافات. اي صحيح. دونك احمد الماجري معناها يجنقل بين الجاز بين الريغي بين العروبي بين نسلموا عليه برشا سيد احمد. اي non c'est quelqu'un d'extraordinaire. هو بيدو زاد il est en train de ماهوش مخلي من نفسه حتى طرف معنا. في نفس السهريه باش يكون زاد صاحبنا وصديقنا مرتضى الفتيت. مرتضى زاد اللي كي عنده معناها دي فان برشا في مونريال. La soirée d'après عندنا لبنى نعمان زاد محبوبة ياسر ومطلوبة. Le mardi Sami Orosman avec le théâtre Sami اللي باش تجينا من باريس et elle s'est enthousiasmée pour le projet. Elle avait très envie de باش تعمل سكيتش بالعربي بالفرنسي الزوز سامي عمرك ما تعرفها شنو اللي باش تعمل. قالت لي خاطر هكا هنا نجم نحكيو على الببليك كنديان نجم يكون معناها فريمون حاضر في السواري نتاع سامية معناها سي سور اللي باش يكون سبيكتاكل ان فرنسي. داكور. mais c'est une fille qui est tellement colorée tellement bariolée de couleurs اللي تنجم تخرج لك شطر المسرحيه تعملوا ارتجال. صحيح. Et ça c'est très très bon. ونهار الجمعه ان شاء الله باش يكون عندنا لا سواري نتاع انا سميتها نتاع لي ارتيست بوست ريفولوشنير. روضه عبد الله que j'aime beaucoup qui est une fille extraordinaire. ياسر جرادي ايضا والموسيقى المجنونه نتاعو في الجيتاره. et le spectacle زوفري نتاع رشدي بالقاسمي. donc mélange ما بين la danse chorégraphique, المسرح الموسيقى السينما اللون التونسي الشعبي التونسي فوالا بين الشعبي وال فوتك بالي شويه. on va voir aussi le rappeur LLA pour زاد الشباب في السواري هذه دو كلتور. لا في السواري مع مرتضى دونك مرتضى واحمد الماجري وعلاء. Exactement. Très bien. Donc متنوعة سهرية متنوعة كبيرة. Il faut quand même معناها des plateaux يكونوا intéressants ويكونوا consistants باش الناس كل تبقى حسابها. Les soirées وين باش يكونوا donc حكينا قلنا le théâtre. Alors essentiellement au Rialto. Le film au cinéma du Parc. Et puis هذا هو التقريب. On va avoir aussi Mr. F, l'illusionniste. Bien sûr. Il sera aussi notre invité pour faire un petit peu son manège qui est extraordinaire. De magie. Il y a beaucoup de bonnes choses qui promettent. Les entrées, c'est des passes, c'est des tickets à la soirée, c'est un pass pour toute la semaine. C'est une excellente question. On a essayé d'aller vers une tarification qui est أقل شوية من المتناول مش أكثر أقل. C'est-à-dire dans les $35-40 اللي هو c'est un prix vraiment qui est dérisoire. معناها il y a des charges énormes entre le transport, entre la billetterie, entre l'avion. On n'a pas à se justifier. Donc les $35-40 ou femme a des passes pour la semaine. Femme a des passes pour le festival. Donc à des prix dérisoires, ça va être autour في حدود $150 150
Pour tous les spectacles. Pour tous les spectacles. Très bien. Ça revient à peu près à 20 معناها اللي هي مش حاجة كبيرة. Et des prix aussi pour la masse estudiantine اللي زاد لابد انها تاخذ هذا في الاسبوع هذا. كل المعلومات والبيانات نلقاوها على الباج فيسبوك du festival mais aussi sur le site. Sur le site Les Nuits de Carthage à Montréal, absolument. Qui m'a comme vous êtes mes partenaires. J'aimerais aussi remercier Bienvenue Immigration Canada. Donc si Shamseddin Chouchen, qui est quelqu'un vraiment de très très sérieux, Fitounes, Fitzaïr, en Afrique aussi, et c'est un agent agréé et reconnu et certifié par l'immigration Canada, parce qu'on sait qu'il y a beaucoup de charlatans, il y a beaucoup de choses aussi. Si là, Saad Majoul ايضا معنا monsieur très لازم نقدمه لك وقت اللي نتقابلوا. il est courtier immobilier, c'est quelqu'un qui fait énormément de bien à la communauté aussi. شكرا لك، يعطيك الصحة، خليكم معنا مواصلين فواياج.